بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں آپ کا میزبان چوہدری صبر شراز۔ اس ٹائم یہ ویڈیو دسی رہے ہیں چامک روڈ، چکسواری، آزاد کشمیر، ضلع میرپور۔ ناظرین، تساں تکی سکنے ہو، پی ڈبلیو ڈی نے جیہڑی پائپ لائن بائی سی سڑکے پر، اس نا مین ہول جیہڑا وال نا، او سڑکے وچ رکھیا سی تقریباً۔ ناظرین، بینڈ وی ہے، اتھوں جلے گڈیاں دو گزریاں، اتھے ایکسیڈنٹ ہونے چانس ہے۔ ناظرین، تساں تکی سکنے ہو، اے سڑکے تو کم سے کم 6 انچ اچا ہے۔ اس کی انتظامیہ کی چاہینا کہ اس کی مندرا کراں اور سائیڈ پر کراں۔ اس طرح ناظرین، اگے ایک مین ہول بنتا ہے، اتھے حاجی خادم حسین، جنہاں تعلق دمیال نال ہے، او انگلینڈ تو آئے ہاں، انہاں نال گل بات سنیو تساں۔ اس تو بعد ناظرین، تساں تکیو جامع مسجد دمیال کول ایک سرکاری کھمبا سی جیہڑا ٹیلیفون نا، او وی مین سڑکے وچ ہے۔ تے او وی انتظامیہ گزارش کرنا کہ اس کی سائیڈ کراں تاکہ اتھے کوئی ایکسیڈنٹ ہور نہ ہویا۔ اگے ناظرین، پنج چھ واری اتھے ایکسیڈنٹ ہوئی رہے ہاں، اس ذمہ دار کون ہے؟ تے میں پی ڈبلیو ڈی نال گزارش کرنا انتظامیہ نال کہ اس کی سائیڈ کراں تاکہ کوئی اتھے کوئی بڑا حادثہ نہ پیش اچھے۔ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں تساں اس ٹائم حاجی خادم صاحب نال گل بات کرانا پی ڈبلیو ڈی نے متعلق، جیہڑی واٹر سپلائی لائن بائی ہے دمیال چکسواری، آزاد کشمیر، ضلع میرپور۔ جی حاجی صاحب۔ ہاں۔ اے جناب، اے 3، 4 سال ہوئی گئے انہاں پائپاں پیا ہوا تے ہے جیہڑی اتھے رستے وچ انہاں بنایا کتے سائیڈ پر، کچھ جیہڑے نے سائیڈ بنائے نے، کچھ رستے اتھے ٹریکٹر اچھی تے گزرا ہے۔ تے جناب، ٹریکٹر نا ویل وی خراب ہوئی جاسی، آپ وی آ جاسی۔ تے پانی وی 3 سال ہوئی گئے، کوئی نہیں دتا خالی۔ اس نا مطلب ہے خانہ پوری کرنے تے گورنمنٹ نے پیسے ہی گھننے نے، ہور ادروائز نتھنگ فار ہم۔ او اے بالکل بیوقوف بنانے پبلک کی۔ لوکاں نیاں زمیناں خراب کر، رستے خراب کر، مڑی تاں اس رستے کنکریٹ کوئی نہیں بنے، رستے سارے خراب ہوئی گئے۔ کیا ہے مطلب ہے سہولت پانی دا؟ انشاءاللہ ساڑے سارے گھر گھر کھوہ تھے۔ اسے صرف تساں خانہ پوری کرنے ہو اور پائپ لائی تے گورنمنٹ کولوں پیسے گھنی تے کھانے۔ جے تساں لایا سی تے اج تو پہلے 3 ہفتے ہی کمپلیٹ ہونا چاہینا سی نا۔ اے تے 3 سال ہوئی گئے، بلکہ مور دین دیٹ۔ حاجی صاحب، اے پاکستان ہے، ٹائم زیادہ لگنا ہے۔ او زیادہ بھاویں پاکستان ہے تے پاکستان کہنے کم نہ کرو۔ سوال ہی عمران خان اے نہیں آنا کم نہ کرو، یا ساڑا آزاد کشمیر نا او نہیں آنا۔ اے جیہڑا پچھے بیٹھے ہوئے نا، اے لوک جیہڑے نے غداری کر رہے ہیں قوم نال وی، ملک نال وی۔ ہاں، تے اے مہربانی کری تے پٹو پائپ، تے یا پھر صحیح طریقے نال لاؤ۔ اتھے اے ٹریکٹر اے گزرنا، اے رستہ سرعام ہے، اے عام رستہ نہیں ہے۔ میں تو نا، اے ٹریکٹر گزرنا، بڑے بڑے ویل ٹرک گزرنا، اے بہی جا تو پائپ وی خراب ہوئی جاسن۔ تے جیہڑے اتھے پٹی تے آئے، او خانہ پوری کیتی ہے، بس جناب کنکریٹ ساری باہر اٹھی آئی ہے، جنہاں کی ٹھیکے دتے۔ ٹھیکے آلے نے اساں ہی کیا دینا، اساں کی تے اک چوانی دینے، یا آنا دینا یا پیسہ دینا، باقی انہاں دی گڑپ۔